اول الله وليم اعليٰ عالم جو ڌڻي اول الله وليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏينهن انهن کي سدائتي سڀڪا بک نه باسي ڪا سدائتي سڀڪا بک نه باسي ڪا جيهي تيهي ذات جي جنبش ناهي جاء مون سين هلي سا جا جيء مٺو ئي نه ڪري. سڀني ڏسندڙن کي پروگرام رامو راڌا ۾ نمسڪار هجي ڀليڪار هجي دعا آهي ته سال جت هجو خوش هجو سلامت هجو اوهان جا اڱڻ اجرا هجن، اوهان خوش هجو، اوهان سلامت هجو، پر هي موڪلن جا ڏينهن به هجن، پر موڪل سان گڏوگڏ وري گرمي به ڏاڍي هجي، مئي جو مهينو هجي ۽ گرمي جو ٻڌايو هجين ته پهرين مئي کان 3 مئي تائين جيڪو هجي گرمي پد تمام گهڻو هجي ۽ خاص ڪري ٻيا شهرن جيان حيدرآباد به هينئر صفا گرمي ۾ مٿي هجي، پر سڄي سنڌ ۾ گرمي تمام گهڻي هجي، ڇو ته اسان وٽ جڏهن پاڻي جي ٿوري به کوٽ ٿئي ته هي اسان جي جيڪا ڌرتي هجي، جٿي وڻڪاري هجي، جٿي پاڻي هجي، سرسبز هجي، اتي ٿوري گهڻي ٿڌڪار هجي، نه ته باقي پوء رڃ ۽ رڃ، پوء رڃ ۾ جي ڏسندا هجو ته گرمي هجي، اتي ماڻهو، مال وند سڀ ڏکيا هجن، سو انهيء ڪري پنهنجو پاڻ کي گرمي کان بچائيندا هجو، مٿي تي ڪو ڪپڙو رکندا هجو، ۽ ڪيڏي ٻاهر هروڀرو نڪرو. جيڪو هجي، جهولو به لڳندو هجي، سو هروڀرو ماڻهو کي ٻاهر نڪرڻ به نه کپندو هجي. ڪم سارو ماڻهو کي ٻاهر نڪرڻ کپندو هجي ۽ پنهنجي معصوم ٻچڙن جو به خيال رکندا هجو ۽ جيڪي اسان جا بزرگ هجن اهي به پنهنجو خيال رکندا هجن. هروڀرو جيڪو هجي ڪاڙهي کان جيڪو هجي پاڻ کي بچائيندا هجو ۽ پاڻي جو گهڻي کان گهڻو استعمال ڪندا هجو. سوڀا، پر اهو به چوندا هجون ته ماڻهو ڀٽائي سائينء جيئن بيت چيو هجي ته تتيء ٿڌيء ڪاهه ڪانهي ويل ويهڻ جي. واهه واهه. تتيء ٿڌيء ڪاهه ڪانهي ويل ويهڻ جي، متان ٿئي اونداهه پوء پير نه لهين پرينء جو. واهه واهه. سو اسان سنڌ جا ماڻهو تتيء ٿڌيء ڪاهڻ وارا جيڪي محنت ڪش ماڻهو آهن، جيڪي منزل ڏانهن وڃڻ چاهيندا هجن، جيڪي پنهنجي ٻچن جي لاء روزي ڪندا هجن، پنهنجي اهي جيء جيڪي کي هجن جيڪو. نه گرمي کي ڏسندا هجن نه سردي کي ڏسندا هجن، پوء ڪهڙي به حالات ڇو نه هجن پر اهي پنهنجي رمز ڏي جيڪو هجي روان دوان ٿيندا هجن، پنهنجي ڪم ڪار سان جيڪو هجن اهي سچا هجن، محنت ڪش هجن. سو ڪلهه جيڪو هجي پهرين مئي هجي ڪلهه پورهيتن جو عالمي ڏينهن هجي سو پورهيت کي ته هر ڏينهن سلام هجي پورهيت ههڙي گرمي ۾ اڄ به پورهيي تي هجي ڪلهه به پورهيي تي هجي هر ڏينهن پورهيت پنهنجي اها مزدوري ڪندو هجي پورهيت جيڪو هجي اهو محنت ڪري کائيندو هجي باقي هاڻي مالڪ جنهن کي گنج ڏئي ڇڏيو هجي جنهن جون فيڪٽريون هجن جنهن وٽ مال متاع پئسو ڏوڪڙ هجي ۽ اهو اهي ڄڻ ته چئي ٿو وري هونئن ٿڌين مسينن ۾ ستا پيا هجن ٿڌي مسينن جا ٿڌا پاڻي پيئندا هائو. هجن باقي ته ويچارا جيڪي هجن اهي وڻ جي ڇانء جي هيٺان جيڪو هجي به پنهنجو وقت پاس ڪري ڇڏيندا هجن. سو هر. هڪڙو ويلو کائيندا هجن، ٻئي ويلي سوچيندا هجن، پوء به زندگي جو وهنوار سٺي نموني گذاريندا سو هجن. ڪلهه مان اهو سوچيندو هجان ته ڪلهه پورهيتن جو عالمي ڏينهن هجي، پر انهي ڏينهن وري پوء اهو پيٽرول به مهانگو ٿيو هجي، ڊيزل به مهانگو ٿيو هجي، ڪجهه ڏينهن پهريان ته آبادگار به احتجاج به ڪندا هجن ته اهو گهٽ ٿيندو، گهٽ جي بجاء مرڳو چڙهي ويو هجي تيل. سو هاڻي ته فصل ڦڙو ڪرڻ، ماڻهو ۾ دنيا ۾ اٿڻ ويهڻ، کائڻ پيئڻ معنيٰ اهو ته مزدور لاء ڏکيو ٿي ويو هجي ڇو معنيٰ ته جيڪو هر هجي ماڻهو جي اڄڪلهه لاء. فصل پوکبي اهو به مشينن تي هجي وري جو فصل کڻبو هجي اهو به مشينن تي هجي ۽ مشينن ۾ وري جيڪو هجي ڊيزل پوندو هجي سو ائين سمجهندا هجو غريب غربو هاري ناري جيڪو هجي اهو پريشان هجي. سو انهي جي ڪري هجي ته پنهنجي اها ڪوشش ڪندا هجو اها ڪرت ڪندا هجو هينئر اوهان ايڏو وقت جيڪو ڇڏيو هجي ته سڀاڻي سڀاڻي اڄ جو ڪم جنهن سڀاڻي تي ڇڏيو هجي اهي ڪم آبا پوء ائين ٿي ويندا جو پوء ۽ زندگي سڀاڻي ڏکي ٿي جي ويندي. آسري تي ڇڏيندي ڇڏيندي پوء معنيٰ جيڪو هجي اڇو مٿو ٿي ويندو هجي اڇي ڏاڙهي ٿي ويندي هجي پوء اهو سڀاڻي وارو جيڪو ڪم هجي اهو ته پوء ٿيندو ئي نه هجي. سو انهي جي ڪري ابا تعليم ۾ اڳڀرا ٿيندا هجو ڪٿي به سست نه ٿيندا هجو. چست ٿي هر منزل تي هر ميدان ۾ اڳڀرا ٿيندا جو جيئن هي ڏسو ته P S L ۾ Hyderabad Kings جيڪو ڏسو ته هاڻ اها ٽيم هن سال ٺهي هجي هنن ته اهڙي راند کيڏي هجي، اهڙي مات ڏني هجي جو هاڻي فينل ۾ اچي ويا هجن. ڪلهه وڏي خوشي ٿي هجي ته آخري اوور ۾ ڇهه رنسون کپنديون هجن. پهرين اوور ۾ هنن کان ٻاويهه ٽيويهه رنسون وٺي ويا هجن. آخري اوور ۾ نوجوان صفا پهريون دفعو کيڏي هن ٽي رنسن تي معنيٰ ائين راند کٽي ورتي هجي. ايڏو ڀلو بال هلايو هجيس، ايڏي ڀلي بالنگ ڪئي هجيس. اها ڇا هجي، اها هجي محنت. صبح اتي پوء اجرڪ پائي پوء ڊنگ ڊنگان ڊنگ ڊنگان ڊنگ ڊنگان خوشي. ڏسو ته راند دوستانه ائين هجي، راند ائين هجي، ڪچهري ائين هجي، رانديون ائين هئڻ کپنديون، ننڍيون ننڍيون اهي خوشيون هجن، انهن ۾ خوش ٿيڻ کپندو هجي ته ۽ ڪنهن انهي ۾ کٽيو جيڪو هجي. هجي کٽ ۽ هار جيڪا هجي اها ٿيندي رهندي هجي ۽ سو اها ائين نه تصوير. سوچيندا هجو زندگي جي ڪنهن امتحان ۾ اوهان جيڪو هجي فيل ٿي ويا هجو ته مايوس ٿي ويهي رهندا هجو. هميشه لاء هارائي ويندا سو هجو جو ائين ان نه جي لاء. ٿيندو هجي هار ۽ جيت جيڪا هجي اها ماڻهو جي زندگي جو حصو هجي هارڻ کان پوء وري کٽ جي جيڪا هجي اميد رکندا هجو ۽ انهي اميد سان اڳتي وڌندا هجو. ها پوء ان جي ڪري چوندا هجن ته جيڪو ايندڙ وقت هجي، ايندڙ نسل هجي، ان کي وڌائڻ جي لاء ان کي ابا ڪجهه نه ڪجهه اڳيان آڻڻو پوندو هجي ۽ گهڻي ته کان اکر. گهڻي ڪوشش اها ڪندا هجو ته اڳتي وڌڻ جي لاء محنت ڪندا هجو، تعليم پرائيندا هجو، هنر کي اڳتي وڌائيندا هجو، ها ها. ڪمپيوٽر سکندا هجو، ڀليون ڀليون ڳالهون سکندا هجو ۽ نسن پتن کان جيڪو هجي نه پاڻ کي پاسو ڪندا اها هجو. راتلي ڳالهه اهڙي ڀلي ڪئي هجي جھڙي نيرن ڪرائي ڇڏي ها نه هجي. ڇو ته نسو پتو هن وقت جيڪو هجي اهو ته اهڙو ٿي پيو هجي ماني نه هجي ته نه هجي پر نسو عام هجي سو نسي پتي کي ڇڏيندا هجو پنهنجي زندگي کي سنواريندا هجو هيء زندگي جيڪا هجي اوهان کي مالڪ سائين جي طرفان ڏنل هڪ گلدستو هجي. نعمت هجي وڏي هجي انهي مان فائدو وٺندا هجو پر هينئر صاحب جيڪي اهي هئا، نشي جي خلاف پنهنجن ئي صاحبن کي ٻڌندا هجن، انهن کي لين حاضر ڪندا هجن، انهن کي اتان هٽائيندا هجن. هل مون چيو هاڻي ڳالهه انهن کي صاحبن کي سمجهه آئي هجي ته اڳي جيڪو هجي اهو وکر. گهر ۾ کاٽ لڳل هجي معنيٰ ۽ اهو گهر اڳي جو. هاڻي هن سان ڪري ڪري ماڻهو جيڪي هري ويا هجن هاڻي چريا ٿي پيا هجن انهن جو هاڻ ڇا ٿيندو هجي؟ باقي جيڪي بچا هجن انهن کي بچائيندا هجن اڇا اها معنيٰ به هي انهن جو. جيڪو سڄو ملڪ ائين ٿيو هجي هاڻي باقي جيڪي بچا هجن. اهي گهوريا ڀلا ڪجهه ته بچائي وٺندا ها هجن پر سو. پوء به بس اهو به ڀلا دير نه ٿيو نه هجي پر درست ٿورو هجي. پري ٿيندي جي ٿورو پري پري ٿي. ٿي. صاحب سلوٽ هاء آپ ڪو سلوٽ ها ڪرتا معنيٰ هون. دير سي آئي پر درست آئي. ها ها چوندا هجن ڀا دلا هجن ڪجهه ڀڄندا ڪجهه ٺڙڪندا هجن نسقان ته ٿيڻو هجي ٿو ٿي هجي پر اها به خبر پئي ته همراهه سڀ پنهنجا هجن. پنهنجا ها. معنيٰ جن مالڪي ڪئي هجي اهي پنهنجا ئي هجن. مالڪي يا جنهن اهو ٻيڙو ٻوڙيو هجي. بس پوء هاڻي ان کي چئبو ته هاڻي پنهنجو لاهي منهن ۾ هڻڻو هجي ٻيو ها هاڻي بس پنهنجن هاڻي ڪهڙو. اهو هجي ته جيڪي اسان جا اهي نوجوان هجن انهن کي به اسان هٿ ٻڌي مالڪ بنتي سائين ڪو ڪرون. هدايت ڏيندو هجي هدايت او ابا هي ڏسو هي ڏسو چئو ته هي پٽڪو لاهي به هي وجهندو هجان هي چئو ته هي اسان اهي توهان کي هٿ ٻڌون بنتي ڪرون جتي جتي به اسان کي اوهان ڏسو نوجوان هجن جيڪي انهن کي نوجوان جا تنهنجي عمر جا به ائين ڪندا هجن ننڍڙا ٻالڪڙا به ويچارا هن ۾ لڳا هجن سو نشو جيڪو هجي ان کي ائين پري ڪري ڇڏيندا هجو. نشو وڏي خراب عادت هجي. ابا چوندا هجن ڀلي بک ڀرم جي شل سلم نه ويندو وڃي هجي سان. شان. پوء اهو ڏسو ته نوجوان جيڪو ميمڻ هجي انهي کي با اسلام آباد ۾ گهرايو ويو هجي ۽ هيڏي ڏاڙهي رکي ۽ انگريزي ڳالهائيندو هجي پر نشو پر جيڪي به نشي جي پاسي آهي انگريزي ته ڀلي ڳالهائيندا هجن پر ابا توهان پنهنجي زندگي کي پاڻ ڏکيو ڪيو هجي نه هارائي ويندا هجو تعليم ته معنيٰ حوصلو پر اوهان حوصلو هارائي ويٺا هجو پوء روندا هجو اهو ته وڊيو ڀريو هجي جو تنهنجي واکاڻ ٿي هجي جي نه ته تو واري زندگي ته هارائجي وئي هجي پوء با گهر جي مسئلي ۾ ٻئي مسئلي ۾ تعليم پرائيندا هجو حوصلو هجي بابا کڻي پنا ميڙيندا هجو پر زندگي کي اڳتي وڌائيندا هجو ۽ فضول نسن ڪمن کان نسن کي پنهنجو جيڪو هجي نه پاسو ڪندا هجو. سو انهن سڀني صاحبن کي سلوٽ هجي ته صاحبن بابا هاڻي ڀلو ڪم ڪيو هجي صاحب ۽ اهي وري نصيب بس اهو ئي ڪم ايئن ئي رهندو ايئن هجي جاري. تڏهن وڃي ايندڙ نسل ڪجهه سڌرندو هجي. جي ها سچ ۾. متان اهو ٻه ٽي ڏينهن لٺ جو واڪو هجي ان کان پوء وري اهو ساڳي ماني ساڳ ۾ اهي هجي. ڏسندي هجي ڪو سئو کن ڏيڍ سئو اهو کليو جيڪو پوئين عيد تي مون کي اهو بچيو هجي اهو ڏس کليو هجي ڪڙڪ نوٽن جو. ان کي ساهه گهور ڪندو هجين. ساهه بندا گهوريندو هجان چري. ها ۽ پوء وري اها به بنتي ڪندو هجي. ڪهڙي؟ ته معنيٰ جنهن ڳالهه تي هجو ته ان تي ئي هجو. نه نه اهو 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 صاحب هاڻ ڪم کي ها سٽو بس ويٺا آهن. نسن کي جيڪو هجي ڇڏي ڏيندا آهن جي سڄو ملڪ کري خراب ٿيو هجي. پر اهو به اڳيان به ڏاڍا تيز ٿيا پيا هجن جھڙو سون جو دڪان هجن ۽ پوليس وارن سان وڙهيو پوندا هجن ئي. ها ها نه ها نه بس سڄو. صفا مٿي ڦريا هجن منهن چئبو آهي اهڙي ڪم کي ڇڏيو گهوريندا هجو بس وري ماڻهو زندگي ۾ ٻئي پاسي وري ٻي سوچ پوء انهن ڀلا وري نسلن جيڪو ايندڙ نسل هجي اهو ته سڌري پوندو هجي نه. سو ابا ان سان گڏو گڏ وري ڏسو ته هينئر ٺاهه ٿيندا هجن، ڌريون جيڪي هجن، برادريون جيڪي هجن اهي هڪ ٻئي کي معاف ڪرڻ جي لاء تيار هجن پر سچ پڇو ته ايڏا خون، ايڏو نسقان، ايڏو تنگ زندگي، ٻين جي زندگي تنگ، هاڻي اهي پاڻ ئي ٿڪجي پيا هجن ته ڪيئن به ڪري ڪو به وچ ۾ اچي بس اسان کي کير کنڊ ڪندا هجن. ها ۽ انهيء زندگي کان جيڪو به معنيٰ اسان کي اهو بچائيندا هجن. اهو اهو ثابت ٿيو هجي ته اوهان ڪيترو به ڪندا هجو، ڪيڏو به ظلم هجي، ڪيڏو به هڪ ٻئي سان جهيڙو هجي، پر هلي هلي نيٺ انسان ابا ٿڪجي ٺهڻ پوندو کپن، هجي. درگذر ته انسان کي ئي ڪرڻ کپندو هجي، نسقان به ان جو ابا جنهن جو ڀاء وڃي، جنهن جو پيء وڃي، جنهن جو پٽ وڃي، ان امڙ روئي، ان امڙ ڪيڏو ڏکن ۾، انهن ٻچن ڪيڏو ڏکيائيء ۾ گذاريو هجي، تعليم کان پري، سادن ڪپڙن ۾ پير اگهاڙا، بک، هر وقت نه عيد جي خبر پريشاني جا هجي نه ٽينسن. خوشي جي خبر هجي ته ڪهڙي عيد ٿيندي هجي، ڪهڙي خوشي ٿيندي هجي، ڪيڏي مهل ڏينهن ٿيندو هجي، ڪيڏي مهل رات ٿيندي هجي، اها اهڙي زندگي جا ڏينهن ابا گهارڻ اهڙي جيڪي هجن زندگي وڏا کي ڏکا هجن. اهڙي زندگي کي هڻندا هجو کڏ ۾، معاف ڪري اڳيان وڌندا هجو، جيڪي نسقان ٿيا هجن پر اهي تمام گهڻا نسقان هجن ٻيلي اهي اهي زندگي ڀرڻ جا ئي نه هجن اهي اوهان کي ان ان مهل ان وقت ۾ ڇا ڪهڙي ميار ڏيندا هجن ته اوهان ڪهڙي ڪم ۾ پاڻ پر کي به هاڻي هنيو هجي جيڪو اوهان کي هجي اڳتي نقصانن کان بچندا بچندا هجو هجو هي اسان درگذر بنتي ڪر ڪرون. هائو اسان جي لاء اها وڏي خوشي هجي اسان ته هر وقت اها پنهنجي ڄاڙي هڻندا هجون ته ابا اهو وري به ٺهي ڇو پوندا ته هجو هيء درگذر سنڌ جيڪا اسان جي هجي اها محبتن واري سنڌ هجي. ڀائيچاري واري هجي محبتن واري هٿن هجي ٻڌي کير هي کنڊ. ٻانهن ٻڌي واٽ ڪندا هجو اوهان جي زندگي ۾ اوهان کي ڪڏهن ڏکو ڏينهن نظر نه ايندو هجي. هيء ڌرتي هجي جٿي با جنهن وٽ سال جا اهو ان جا ڪڻا نه هجن، پاڙي وارو کڻي ٻوري ڏئي ويندو هجيس ته وري فصل لاهي ته ڪو ڏجان. به وقت جيڪو هجي ڀلو گذرندو سو هجي اهو. باقي اسان اهو جيڪو هجي پنهنجا پاڻ ۾ رڳو هڪ ٻئي کي رڳو هجي مار ڪٽ پوء اهي جيڪي ڪرون ڪم اهي معنيٰ جيڪي هجن ڇڏيندا هجو. پوء لطيف سائين چيو هجي ته پائي ڪان ڪمان ۾ ميان مار ممون اوهان جي لاء هجي. پائي ڪان ڪمان ۾ ميان مار ممون مون ۾ آهين تون متان تنهنجو ئي توکي لڳي. يعني ڪي اسان توهان سڀ پنهنجا پاڻ ۾ هجون. ڪير ڪنهن سان وڙهندو هجي جيڪڏهن تون مون سان وڙهين ته به سمجهه پاڻ سان وڙهيو تنهنجو هجين. نسڪان هاڻ تون هيڏانهن ايندي هجين. ماسترياڻي ٿي وئي هجي ها وڏي تنهنجو وري هيئن گهاٽو هلندو هجي. وڏي ماسترياڻي ٿي وئي تون هجين. ته وري ڏس پاڻ کي وڏو اصلي هو لميندو سمجهندو هجين. لميندو نه هجان مان انهن جو ٻيو ڪم هجي نه ڪي ميک هجي. انهن جو باقي تون ڇا مان هجين. انهن جي ساراهه ڪندو هجان. معنيٰ چوندا هجن ته ڏاهي وارو گس وٺندو هجان، ڏاهي وارو ها سڪا. ڏاهي وارو گس تون ته وٺندو هجين، اڳلا به انهن تي عمل ڪندا هجن نه. اهي ڪري ڇڏيو هجن، اهي مون کان وڌيڪ سياڻا هجن توکان، هاڻي هل انهن اڳتي عمل ڪري. هلندو هجي. سو به هاڻي وري هلندا هجون، اڄ وري اوهان کي سچل سائين جي وائي ڏيکاريندا هجون. هي هي سچل سائين جي ڪافي هجي، سو ان ۾ ڳالهه اها ئي هجي، منهنجي توسان سهڻا سائين رهجي اچي سل. واهه واهه. سو به ماڻهوء جي رهجي اچي سل نه اها وڏي ڪمائي هجي جنهن جي رهجي اچي. باقي ته هيء زندگي زمانو اهو اتي ئي پيو سو هجي. اهو ڏسندا هجو ان کان پوء فون ڪال اهو تي رابطو به ڪرو ڪچهري ٽي به پي تي ڪرون. لمبر هلندو هجي اسان سان ڳالهه مهاڙ ڪندا هجو پهرين اهو اوهان ڏسندا هجو. ها ها هاڻ تون ايندي هجين پاڻي پياريندي هجين خشڪي وٺي وئي هجي. رامو! ڪاوڙ ملال طعنا اي تڪرار ايندي ويندي. راڌلي! ها ها. او دڪان بند لڳو پيو هجي ڪونه هجن ته بشڪوٽ بس يا جيڪا ماني پئي هجي راتوڪي بچل انهي جي ڪٽي ٺاهي کڻي ايندي هجي کائيندو توکي هجي. ٻار هئي جيڪو هجي نه ٻرو هجي ٻرو پوء اها دڪان. ڳالهه ڪندو هجي ٻرو مون کي هجي باقي دڪان بند لڳو پيو هجي اٿل جو ڪرفيو آيو هجي ٻوڏ لڳي هجي دڪان بند لڳو پيو هجي توکي جيڪو هجي ٻرو هجي ٻيو کيسي ۾ توکي هيئن نانگ هيئن ڦڻ ڪڍيو ٻيٺو هجي. وات ۾ دڪان بند هجي. وات ۾ ڪو. باقي رڳو هن کي لولا جيڪي هجن اهي ڪٽيون ٺاهي ڏيندي هجي ۽ مڙس کائيندو هجي. او وات ۾ ڪو ڦلوڪڻا ٿيندا هجن دڪان جي چاٻي ڪو مون وٽ ته ڪونه هجي ڪو مان مالڪ ڦلوڪڻا ڪونه. ٿيندا هجن توکي وات ڪو اهو پچندو هجئي. کائي نه سگهندو هجين، واڇون پچنديون هجنئي. ساهه کڻندي هجين، ڊلاگ به نه نڪرندو هجئي، مري نه پوندي هجين. نه؟ ها، هيئن ساهه کڻي وري ڊلاگ هڻندي هجين. ها، هلو. بس هاڻي. هلو. السلام عليڪم حق موجود. وعليڪم السلام سدا موجود ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. ڀري ڀري آڻ ساقي پيالو سڪ جو. واه. واه واه. صدائون سڪايلن جون ڄاڻو ئي ٿي ڄاڻ. آها. صورت مون سڃاڻ اڃايل اعجاز چوي. واه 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 ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. خوش آهيو خير خيريت طبيعت ٺيڪ الله جي مهرباني ٻارڙا ٻچڙا سڀ خوش اٿو راڌا به خوش آ. بس بلڪل بلڪل سڀ خير لڳو پيو هجي ادا توهان ڪيئن هجو ٺيڪ لڳا پيا هجو گهر ڀاتي سڀ شڪر ٺيڪ مالڪ هجن. لک احسان الله جي مهرباني ۽ زندگي سان مقابلو هلي پيو گرمي سان به مقابلو هلي پيو. بلڪل پر ڏسندڙن لاء وري نالڙو کڻي ڇڏيندا هجو ته سڀني کي خبر پئي ته اهو ڏاهو ڪهڙو هجي. ڪنهن فون ڪال ڪئي هجي. آئون شهر نصير آباد کان مير شيخ ٿو ڳالهايان. سو اهو ڏسندڙن کي خبر پوندي هجي ته اهو ڪنهن جو آواز ۽ هجي. ڪنهن فون ڪال ڪئي هجي. ها ها نه نه توهان بلڪل درست آهيو ته هونء به اسان همٿ نه هارجي توهان جي ڳالهه ته وانگر هائو هائو. ته دنيا جي هر ميدان ۾ هار جيت ٿيندي آ. هائو. ۽ اخلاق سان هار نه تڪبر سان جيت نه ٿيندي آ. هائو نه جهڙي تهڙي حال ۾ زندگي کي ڏورڻ کپندو هجي. ها زندگي سان مقابلو ڪرڻو آ هر حال ۾ همٿ ناهي هارڻي. هائو سماج ۾ اڳتي پنهنجو وڌڻو آ. ڪردار ادا ڪرڻ سماج ۾ پنهنجو ڪردار ادا ڪندا هجو. ۽ اسان سک ها اهو مرشد هجون. لطيف جي ڌر مرشد لطيف جي ڌرتي تي جيئون پيا ته ظاهر آ مقابلو ڪرڻو آ جبل جهاڳڻا آهن نه. ها نه سائين جبر جهاڳڻا آهن ٻيو اوهان وٽ ٺيڪ هجو سنگت ساٿ صفا ٺيڪ لڳي پئي هجي. مالڪ جا لک احسان الله جا قرب آهن توهان خوش هجو طبيعت ٺيڪ هجي توهان کي الله سائين ڏکيو ڏينهن نه ڏيکاري جڙيا رهو آمين جتي به هجو سکيا هجو. قرب قرب معنيٰ اڄوڪي شروعاتي ڳالهه ٻڌي هجيو توهان ان جو جواب ڏنو هجي مونکي ڏاڍي خوشي ٿي هجي. وڏي مهرباني توهان جي توهان جو پروگرام مان ڏسي ڪري مونکي ڏاڍي خوشي ٿيندي آهي پاڻ ۾ اسان گهر واري ۽ مان پاڻ توهان کي ڏسندا آهيون مان هن کي چوندو آهيان پنهنجي گهر واري کي به ڏس مان چيو جوڙي اها به ڏس تنهنجي اسان جي جوڙي به ائين هجي. هائين شاباس هائين شاباس اهڙي ريس ڪندا هجو اهڙي ريس ڪندا هجو. ها الله الله خوش ڪندو اب وڏي مهرباني ڀاڄائي وڏي کي مهرباني سلام. اوهان جي قرب اوهان جا سڄي گهر ڀاتين کي سلام ڏئي ڇڏيندا هجو. ها سڀني کي سلام اها ته مون کي خبر هجي نه اسان جي جوڙي ڪيئن هجي هاڻي تهان ته تنهنجي منهنجي جوڙي ڏاڍي آ مزيدار. ها ها سائين ها ها سائين ڇا اهو ڪلام هجي تنهنجي منهنجي جوڙي ڏاڍي آ مزيدار تون ته منهنجي تون ته منهنجي سهڻي ڪنوار تنهنجي منهنجي جوڙي ڏاڍي آ مزيدار هلو. تون وري واڇون هيئن هيئن ڪندو هجين. هلو هلو ادا ڪير ڪهڙي شهر کان ادا. علي اڪبر لنڊ بدين کان. ڇا حال هجي لنڊ صاحب ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. خير الله جو شڪر آ اوهين ٻڌايو سڀ خير آ. سڀ خير لڳو پيو اسان هجي. ڏي سڀ خير لڳو پيو هجي ادا توهان ڏي سڀ خير هجي ڪيئن زندگي جو وهنوار گذرندو هجي. الله جو شڪر آ صفا فرسٽ ڪلاس توهين ٻڌايو سڀ خير آ ڪيئن پئي زندگي گذري. خير ڀلي پئي خير اوهان جون گذرندي. دعائون لڳون پيون هجن. بدين ڪيئن هجي بدين جي مند موسم ڪيئن هجي ادا. گرمي بهت جام آ الائي آ تمام گهڻي آ پر شڪر آهي. بدين ۾ به گرمي لڳي پئي هجي. جي ها بدين ۾ گرمي جام آ. گرمي کان بچاء ڪندا هجو، پاڻي جو وڌ کان وڌ استعمال ڪندا هجو، پاڻ کي خوش رکندا هجو. پنهنجو خيال لازمي رکندا هجو. وڏي مهرباني هجي، لک سڀني ٿورا کي هجن. سلام ڏيندا هجو، قرب هجن اوهان جا، محبتون هجن اوهان جون. اها لاڙ جي پٽي ته ٿڌي هجي ۽ هر وري جتي ڪٿي گرميء جي رڙ دانهن لڳي پئي هجي. هاڻي اتر لاڙ سڀ ملير لڳو پيو معنيٰ هجي سڀ ملڪ. هڪ هجي. ها ها سڀ. سو هاڻ تون هڪڙو منٽ ڪندي هجين ته مان ايستائين اهو تنهنجا ته هڏ گڏ ڀڳل هجن، مان دلو ڀري ايندو هجان، توکي ته سور هجي ٻانهن ۾، وڏو توسان مسئلو سور نه هجي. پوء؟ پر جيڪو هجي اهو ڪم پاڻيء جو، ٻئي جو، هينئر ويچاريون جنانون ڪمزور لڳون پيون هجن. ها ها تون ته. مرد ماڻهو جيڪو هجي، اهي دلا، اهي ٻيا ٽيا پاڻيء جو ڪم، پوء اهي ليپا، اهي سڀ مرد ماڻهو ڪندو هجي. هينئر ويچاريون جنانيون ڪمزور لڳيون پيون هجن. ڏسندو هجي گرمي ڪهڙي چوٽ چڙهي پئي هجي. ڪو هي مغز کي ڦيري اچي هيئن جناني ڪري پوندي هجي معنيٰ اهو به خرچ ٿو هجي ڳچي ۾ نه. هجين دکيء ۾ وجهي مٿان ڍڪ ڏئي رکڻ جھڙي بس. ۽ تون؟ اسان ائين تون آلي ٽوهه ۾ وجهي ويڙهي هيئن تيلي ڏئي سڙڻ جهڙو هجي. تيلي ڏئي سڙڻ هجي. هاڻي هي جيڪا ماني ڏيڍ هڪ ڏيڍ پئي هجي ري ڪٽي ٺاهيندي هجي ته مايس ڇا دلو ۾ ڀر. ڪٽي پاڻي ۾ ٺاهي ڏيندي هجين ڇا؟ هي ٿوري کڻي ڪوڏڙي هيتري وجهندي هجي ته مکڻ جي مٿان ٿوري ٻرڪيندي هجي ته مٺائي ٿوري. اهو اهو جيڪو باپو مون کي ڏنو هجي. پوء ڇا ڪندي مکڻ هجين؟ جي ذري ته منهنجي راڌل کي جيڪو هجي مغز ۾ چڪر ٿيندا هجن پوء هي راڌل کائيندي هجي اها به توکي ڏيندي هجان. جلدي ڪندي هجي ته ايستائين مان هي تو جهڙو دلو ڀري ايندو هجان. متان اهو اگهي وارو ڪم ڪندو هجي ائين دلي کي ڀڳو هجي اگهي. وو تنهنجو عقل سدائين ساڳيو هجي اهو ڪونه ساڳيو جي ڳالهه نه هجي مونکي خبر هجي نه تنهنجي ڪٽي ڪا نه ڪا کٽ ڪرو بيٺو هجي اگهي به ائين دلو ڪلهي تي رکو هجي دلي مان ٻئي هٿ کڻي ڪڍا هجي. هاڻي دلي کي نه هڻان توکي کڻي هيٺ هڻندو هجان. آئون به جيڪو هجي نه تنهنجي زيتون جهڙو نڪ ڀڃندي دير نه ڪندي هجان. تون ائين ڪٽي ٺاهيندي هجين هاڻي ويندي هجين وات نه هڻندي هجين. اهڙو منهن مهانڊو هجي نه ڪٽي ٺاهي کارائيندي هجانس. پوء اسان ڪٽيون کائڻ جهڙا هجون. هاڻي توکي سرڪس تي موڪليندي هجانس ڪٽيون کارائيندي هجانء. ها جلدي ڪندي ابا اوهان اهو ڪلام ڏسندا هجو ڪلام کان پوء وري خبرون هجن خبرون به ڏسندا ها هجو. اهي خبرون به اوهان ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون پاڻي ڀري ايندو هو پريان مٽ ان مان ڀريندو هجين مٺو مٺو متان کارو کڻي ڀريندو هجين. رامو! ابا ڀلي ڪري آيو سڀ گرمي ته ڏاڍي هجي پر گرمي ۾ به چوندا هجن پاڻ کي چست رکندا هجو پاڻي وڌ کان وڌ پيئندا هجو، پاڻيء جو استعمال ڪندا هجو، پاڻي سٺو پيئندا هجو، صاف پاڻي پيئندا هجو، اگر اوهان وٽ صاف پاڻي نه آهي ته پاڻي کي ٿورو اٻاري ڪري، رکي ڪري، ٿڌو ڪري پوء وري پيئندا هجو پر ان سان گڏوگڏ هڪڙي فون ڪال اچي هجي پهريون اسان جو ڪهڙو خوش نصيب هجي ڀاء ڪهڙي شهر کان فون ڪال ڪئي هجيس هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا ميرپور خاص منجهان مجاهد پيو ڳالهايان. ادا ميرپور خاص وارا مجاهد ڇا حال هجي ٺيڪ هجي چڱو ڀلو هجين. الحمدلله توهان خوش آهيو ادا. سڀ خير لڳو پيو ادا ڪنهن جو اڄ ڪلهه مجاهد لڳو پيو هجين. يار منهنجو توهان کي فون ئي ڪونه ٿو لڳي توهان جو نمبر ئي بزي ٿو وڃي ڇا جي لاء ان جي وجه. هي اڄ ڳالهايو هجي و فون جو لمبر لڳي ويو هجي رابطو ٿي ويو هجي ٻيو خير هجي ميرپور ڪيئن هجي. الحمدلله ميرپور سڀ خير لڳو پيو آهي توهان ڏي سڀ خير آ. سڀ خير لڳو اسان ڏي خير لڳو پيو هجي توهان سڀ خوش هجو. جي جي ادي اسان سڀ خوش آهيون توهان خوش آهيو. هي رنگ خير ڪيئن خير لڳندا دعا هجن. لکي پئي هجي ٻيو ڪو حال احوال ڏيندا هجو. الله جو شڪر آهي منهنجي منهنجي پٽ جي هڪڙي فرمائش آهي هائو. ان کي هڪڙو ان کي هڪڙو ڪلام ٿو ٻڌايو ثمينه ڪنول جو. ڪهڙو؟ ثمينه ڪنول جو ڪو به ڪلام هڪڙو ٻڌائي ڏيو. هائين شاباس ها زبردست زبردست سڀني کي سلام ميرپور وارن کي وڏي سڀني کي. مهرباني قرب اوهان جا محبتون اوهان جون. ايترا ڏينهن ابا سوچيندو هجين ته فون نه لڳي هجي مون چيو ڪا اهڙي ڪا ڪاڪو ڳالهه ميرپور مان کڻي آيو هجي علائقي مان جو ڳالهه رهجي اچي ته با فون ئي نه لڳندي هجي مان لڳي ته پريشان هجي فون لڳي ته هجي. پوء بس اهو چئين ته گانو هجي منهنجي پٽ جي فرمائش هجي معنيٰ ان پٽ جو ويچاري جي فرمائش جي چڪر ۾ ڪاڪو تو واريون ڳالهيون ۽ ڪاڪي جون مڙئي ڳالهيون معنيٰ ساڳيون ڀل. منهنجي ڪهڙي ڳالهه ان سان ملي هجي. هلو. السلام عليڪم ماما. وعليڪم السلام ماما فضل تو تي وڏو فضل هجي ٺيڪ هجين چڱو ڀلو هجين خيرپور ۾ ڪيئن هجين. ماما هاڻي هاڻي ڪراچي ۾ آهيون گلستان جوهر ۾. واه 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 پوء جوهر ۾ معنيٰ ڪراچيء ۾ ويٺو هن مهراڻ ٽي ويء کي ۽ پروگرام رامو راڌا کي ڏسندو هجين. رامو راڌا کي ڏسندا هجون توهان گرمي جو ذڪر ڪيو آ گرمي ته هتي ڪونهي باهه ئي لڳي پئي آ. ڪراچي ۾. ها ها گلستان جوهر ۾ مان موٽر سائيڪل تي گهمندو هوس هوا ۾. هائو. ها. الائي. ٻيو خير هجي چاڪ چڱا ڀلا هجو. ها مامي صفا ٺيڪ توهان خوش آهيو سڀ خير. خير خير لڳو پيو هجي ٻيو ڪو حال احوال ڏيندا هجو. بس حال احوال سڀ خير الله جون نعمتون آهن جيتري به گرمي آهي ته الله سائين انسان کي اوتري همت به ڏني آهي طاقت ڏني آهي برداشت به ڏني آهي. ها بلڪل هينئر انب پچندا هجن کجي پچندي هجي ڪجهه کائيندا به ته هجون نه هن موسم گرمي ۾ وري ڀاڄيون سيون اهي به قدرت جو ڪم. انسان کي انسان کي انب ۽ کجي کان وڌيڪ الله سائين طاقت ڏني آهي همت ڏني آهي بلڪل ته شڪر ڪجي هر وقت. اهو سمنڊ تي ويو هجي گهمڻ ڪڏهن ويو هجي ڪراچيء؟ ماما ڪراچي خميس ڏينهن صبح جو آيو. هائو. پوء ٿوري ننڊ ٻنڊ ڪئي ريسٽ ڪئي شام سمنڊ تي به وينداسي قاضي عبدالله شاهه تي وينداسي قائداعظم ۽ مزار تي به وينداسي. ها واهه اهو ڪراچي پنهنجي هجي سمنڊ به پنهنجو هجي ان تي نظر رکندو هجي ڪيئن صفائي سٿرائي ۽ سمنڊ ڪيئن هجي ڇوليون ڪيئن هجن ۽ اهو پوء سڄو وري اهو ڏسندو. حال احوال اسان کي ڏيندا هجو. ضرور ڏيندو هجي. اهو سڀاڻي توهان کي حال احوال ڏينداسين مولا توهان کي خوش رکندو ائين ئي همٿ ڏيندا رهو همٿ ڊرائيندا رهو ته سڀ ٻيڙا پار. ڪراچي وارن سڀني منهنجن ڀائرن کي ڀينرن کي ڀاڄاين کي امڙين کي سلام. سڀني کي سلام ڏيندا هجو قرب. سڀني کي سلام توهان کي به سڀني جي طرفان سلام. وعليڪم السلام قرب اوهان جا محبتون اوهان جون. منهنجو خيال رکندو منهنجو نه اهو پنهنجو خيال رکندو هجي. پنهنجو. ها ها هر ڪو پنهنجو پاڻ مون چيو خيال هجي ته منهنجو رکندو پر مون چيو ائين نه چوڻو هجي هو چوڻو هجي پنهنجو خيال رکڻو تنهنجو خيال ڪير گهر جو ڀاتي خيال رکندو هجي هينئر رمڻي هينئر ٻيو ڪير نه هجي زمانو اهو ائين ئي هجي. توکي ته خيال ئي نه هجي خيال رکين. خيال جيڪو هجي پنهنجي گهر جي ڀاتي کان سوا ماڻهو جو ٻيو ڪير نه رکي هي زمانو هينئر ٻيو هجي. نه خيال رکين نه خيال ملائين نه خيال ونڊيندي هجين. ڪهڙو تنهنجو خيال نه رکيو هجي ڪهڙو تنهنجو خيال نه ونڊيو هجي نه ملايو هجي هڪ ٻئي جو خيال ئي ته هجي جيڪو هيو اسان هلندا هجون نه ته ڪير ڪنهن کان سلام ئي نه ڪندو هجي اهڙو ڏکو وقت زمانو هجي. آه وڏو ڏکو وقت هجي تنهنجي وات تي ڏکو وقت اچي ويو هجي تنهنجي دماغ تي ڏکو وقت اچي ويو هجي تنهنجي هٿن تي ڏکو وقت هي مائي ڇو اچي. اهو ٿورو پريان جيڪو هجي نه ڀوڪندو هجي چريا دماغ خراب هجي دماغ ۾ ڏکو وقت ايندو هجي هٿن ۾ ماڻهو کي ڏکو وقت ايندو هجي پوء زماني سان ماڻهو ڪيئن هلندو هجي. اڄ ته اهو جيڪا رات واري بچل اهي ٻه لولڙا هجن اها ڪٽي ته ڀوري کارائيندي هجي. هوڏي پري منهن ڏيندو هجي. هلو. هلو. ابا ڪير ڪهڙي شهر کان ابا. هلو. سائين رونتي ڪچي کان ماجد علي شاهه ڳالهايان پيو. ابا ماجد ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو هجي رونتي ٺيڪ هجي. ٺيڪ امن لڳو پيو آ خير. هائو يار ائين ٻيو ڪو رونتي ۾ حال امن ڪو احوال ڏيندا هجو ادا. پروگرام کي ڏسندو هجين. پروگرام اوڪي لڳو پيو آ سنڌ ۾ مرڪون هن. هائو سنڌ ۾ هينئر مرڪون هينئر کير کنڊ ٿيندا هجن معنيٰ وڏي خوشي لڳي پئي هجي. کير کنڊ آ هڪڙو ڪلام عرض آ منهنجو گلڻ بهار جو. ڪهڙو؟ بندوق ڪئي ٿي منهنجي غير. هاڻي اهو ڪلام به اسان ڪٿان آڻيندا هجون. وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن محبتون هجن اوهان جون. اهو ڪهڙو ڪلام آيو. هي آواز ۾ ٿورو وري ٻيو فرق لڳي مون کي. اي تون آواز کي ڇڏين تون به اڳيان دٻي ۾ ٺڪرون هجين. لڳي مون کي ها تون وري جيڪو هجي. تو وارو دماغ هاڻ دٻي ۾ ٺڪرون ٿي ويو هجي. ها منهنجو دٻي ۾ ٺڪريون هجن باقي تنهنجو ڇا هجي. جهڙو ٽين ۾ هنتل هلو. ڪپڙ جيڪي هجن ٻرڪندا هجن. السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين فقير لکانو سجراڻي پاٽيرو کان. سائين ڀلي ڪري آيو خوش هجي چڱو ڀلو طبيعتون بهار. جا الحمدلله سڀ خير توهان ڏي خير آ سائين. ها بس خير اسان ڏي لڳو پيو خير هجي. لڳو پيو هجي ٻچڙا ٻار ڏوهٽا پوٽا سڀ خوش هجن ڪاڪا. سڀ خوش هجي ڦريا ويٺا آهن مون کي فون ئي ڪونه ٿا ڪرن ڄڻ پاڻ پيا ڦرن مون کان. اي ابا جي ڪاڪا جا. رڳو ميارون ڏيندو هجي هي جي تنهنجي فون کنئي او هجي. او ٻالڪ بابا جيڪي ٻالڪ هجن هاڻي ائين ڪندا آهن گهر موبائل رک ته موبائل ويچاري سائو ئي نه ڪندي هجي. هي ڪالهه کان وٺي توهان جي انتظار ۾ ويٺي آهيان جي ادا ۽ ادي اچن ته ڪچهري ڪيان منهنجي جو پٽڙي. ٻيو خير هجي زندگي جو وهنوار صحيح گذرندو هجي. شڪر آ الله جي ڀلائي آ وتي نه ٿوري مهانگو ڪري ڇڏيو اٿن سائين. بس پوء توهان چوندا هجو گهٽ ٿئي ته هو وري تيئن تيز ٿي ويو هجئي. پوء توهان ڪجهه ڪن مان هٿ ڪيو پر توهان به حڪومت جو پاسو آهيو جهڙو نمونو آ نه. اسان ۽ توهان کي ڳالهائيندا هجون ٻيو حڪومت ڪهڙو اصلي اسان کي ته ماني ڏئي هجي مان کائيندو هجان هينئر. هي دادا اسان جو ته پنهنجي رڙيون. آڻيو پنهنجي چاڙهيندا هجو ٻئي جو آسرو ئي نه ڪندا هجو. اسان تنهنجي ڳالهه سان ڳالهه ڳالهه ملائيندا هجون ڏيندو هجين نه ننڍڙيء کي ته راتليء سان ڪچهري ڪندي هجي. ها سائين ها ها. ها ها ڏيندو هجيس ٻئي هڪ جهڙيون هيلو. هجن. هيلو. ها روزينا خوش هجين چاڪ لڳي پئي هجين. ها تون چاڪ هجين. آئون به چاڪ لڳي پئي هجان ٻيو سڀ خير هجي. ها. نيرن ڪئي هجي؟ ها. نيرن ۾ ڇا کاڌو هجئي؟ انبڙين جا ٻوڙ. ها ٻيو خير لڳو پيو هجي امان به تنهنجي خوش ويٺي هجي. ها. سڀني کي سلام سڀني کي سلام وڏي سلام مهرباني ڏيندي هجي وڏي پنهنجي ننڍڙي ڀاء کي به سلام ڏيندي وڏي هجي. مهرباني ڇا چيو هجيس ڇا کاڌو هجيس. ڇا کاڌو هجئي؟ ها ته ڪئي هجي ڇا کاڌو هجيس. الا تون کڻي ٻڌائيندو هجي ڇا کاڌو هجئي. اتي توکي به ورو ٿيندو هجي. هاڻي توکي ڪو دماغ نئون هڻائيندو هجين، دماغ ها نئون. يار اهو ته ڪم ڪندو هجي، منهنجو دماغ هينئر ڪم نه ڪندو هجي. بس ٻيو مون به هاڻي مون سمجهيو ڪو وڏي دماغ واري جناني ورتي هجي پر دٻي ۾ ٺڪريون اڌ وقت ائين وڃائي ڇڏيو هجي. تنهنجو ڪهڙو وقت وڃايو هجي پوء مون؟ وڃي ڳالهه نه سمجهه. نه تنهنجو ڪهڙو مون وقت وڃايو هجي؟ پوء وڃي ڳالهه سمجهه. ساڳو ئي ساڳو هجي هن جو وقت وڃايو هجي اڃا اڳي جهڙو هجي اهڙو جهڙو سرو کائي گيو هجي اڃا هاڻ ته مچي مچي ٿيو هجي پاڻ کي ڏسندو هجي. هاڻي وڃي ڳالهه سمجهه ۾ آئي هجي ته هن کي عقل ئي نه هجي مان هروڀرو ٺون ٺون ڪندو هجانس. ها هاڻي بس هاڻي بس اهڙو ڪو تون به ٺاهوڪو نه هجين. هين ان ۾ ٺاهوڪي جي ڪهڙي ٻيو ڳالهه. ڇا هجي پاڻ کي ائين سيٽايو سڄو ڏينهن گهمندو هجين. بس جهڙي تهڙي حال ۾ خوش لڳا پيا هجون تو وانگي ٿوري راڌل به خوش هجي. حال کڻي جو به هجي ميڊم خيال سان پنهنجي ماڻهو جي من ۾ هجي اڳيان هلون زماني سان. خيال سان هيئن ڪندي ٻانهن ۾ نه ڪو مسئلو ٿيندو هجئي اڳئي ٻانهن ۾ بچي ڇو گهڻي ٿيندو هجي هجي؟ اڳئي بچي گهڻي هجي. دماغ صحيح هجي؟ ها ها. نه نه ٻانهن ۾ ڇا ٿيو هجي؟ هيئن ڪئي هجي مون چيو ڀاء ائين نه. ها دشمن هجي ڪو ڇا هجي اهڙيون ڳالهيون نه ڪندو پران ڳالهيون ڪري ڇڏيڙون. سوڀا ڪنون ڳالهيون ڪري اب سگنو. اب سگنو تون پاڻ اب سگنو هجي هاڻي مان وري ها اب سگنو هجان راڌل پاڻ کي جيڪو هجي نه ها. ائين مون کي نه سمجهندو هجي ڀاڳ ڀري هجي ڀاڳ ڀري. ڀري هجي. ڀاڳ ڀري. ها کائڻ جي ڀري هجي باقي. ويلو کارايو هجي تو. لڳي ئي نه. لڳي نه. ائين. هڪڙو ويلو کائيندي هجي ٻئي ويلي جيڪو لولو پيو هجي اهو پاڻ کائي ويندو هجي. صبح هاڻي وري هلندا هجون هڪڙو ڀلو ڪلام ڏسندا هجون ائين گرمي لڳي پئي هجي نه گرمي ۾ وري. اهو ٿڌو هلائيندو هجي جو ائين سمجهه جهڙو ٿڌي مشين گهمي گئي هجي. هاڻي وري اڳيان عيد ايندي هجي ٻڪرا سڪرا وري ماڻهو اهو مون ته اڃا اهو رنگ پسند ئي نه ڪيو هجي. تنهنجو ٿيندو ئي نه هجي. سو هاڻي. چوٿون سال هجي نه جيڪو هجي ٻڪري واري عيد تي توکي رنگ ئي نه وڻي. سو هاڻي وري ابا ڪلام هجي هڪڙو ڀلو سهڻو لڳي ٿو مونکي يار. گلابي جوڙي ۾ سو اهو اوهان ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون هاڻي رنگ تون به اڄ ياد ڪندو هجين اڄ کان. رامو! راڌلي! او راڌلي! اوهو! هيڏانهن وٺندي هجين. ڪهڙو گاهه جي ڀري کڻي آيو هجين جو توکي اهو هيٺ لهرائيندي هجان. وو وات نه هڻندي هجين هيڏانهن وٺندي هجين. وات هڻندي هجان پاڻ رکندو هجين. ڇو توکي ٽنگ ۾ ڪو ڦلڪڻا ٿيا هجي، پيرن ۾ ڦلڪڻا ٿيا هجن، هلي نه سگهندي هجين. ها ها. ڏرڻ لاء ته ڪيئن هجين تون؟ نه توکي ڪهڙو گاهه جي ڀري هجي. گاهه جي دلو وٺندي هجي، لڪڻ هٿ ۾ هجي، ڇا ڪندو هجانس؟ ڀلي ٿوري سزا ايندي هجي. ها. هلو بابا ڪير ڪهڙي شهر کان با؟ سانگهڙ مان. سانگهڙ مان، نالو اوهان جو؟ عباس علي خاصخيلي. ڇا حال هجي بابا ٺيڪ هجو. ها ٺيڪ گرمي جام ٿي وئي آ. گرمي ته پوء وهنجڻو هڻندا هجو نه وٺندا هجو پکو نه هجي ڇا با. وهنجون ٿا وري گرمي به جام آ وري. نه پوء پکو نه هجي ڇا لائٽ هجي اوهان وٽ. ها آهي. پوء هو هٿ وارو وهنجڻو به نه هجي ڇا. وهنجون ٿا. ها ابا تو ۽ راڌل ڳالهه مڙئي ساڳي هروڀرو مان هيڏو پري کان دلو ڀري آيو هجان ٿڪو پيو هجان وڏي مهرباني فون ڪئي هجي اها ڪاڏي وئي هجي ٽڦڻيء جهڙي هاڻي نڪرندي هجي ڀلا ها ها وڏي مهرباني هجي ڀا وڏي مهرباني. هو هو سڄو نقصان ڪري ڇڏيو هجي سڀ وڳو هجي سڀ. هي توکي ڇنل هيتري طاقت نه هجي کڻي هي سڄو ڀڃي ڇڏيو هجي هڪڙو دلو ڀري آيو هجي ته توکي معنيٰ جيڪو هجي اهو ساهه نه هجي. چپ ڪندي هجي نه ته هيء ڍڪڻي هڻي اهو نڪ مانيء جھڙو ڪري ڇڏيندو هجي ڍڪڻي هڻندو هجي. هربر اهو کڻي اچي ڍڪڻيء جھڙو منهن اچي بيٺي هجي سڏيندو هجانس ته ايندي هجي ايندي هجي. هي ڀڳي هجي هڪڙو نسڪا. هڻندي هجين. هي به تو وانگي هجن بس ائين به. هن کي هاڻي ڌڪ ڇا جو ماڻهو ڏيندو هجي ڪو ٻلي منهن وجهي ويندي هجي. ٻلي نه هجي تون ڪنهن ٻليء کان گهٽ هجين. منهن وجهي ويندو هجي. بس اونئن سو وڏو اصل تون گهر جا ڪم ڪري ڇڏيا هجن هاڻي هن کي اٿڻ جو وٺڻ جو چوندو برو. اهڙي ته ٺڪري هڻندي هجين نڪ ماني ڪري ڇڏيندي هجي. ٺڪريء جھڙي پاڻ ئي هجي اها گهٽ هجي جيڪا لڳي هجي ٺڪريء جھڙي. هلو. هيلو هيلو اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا نذير احمد مسوري شهر 60 ميل. ڇا حال هجي ادا مسوري صاحب ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. سائين خير هجي الله جا ڪرم هجن توهان ڏي خير هجي سائين. ها ها سڀ خير لڳو پيو هجي. اسان ڏي خير لڳو پيو هجي اوهان ڏي سڀ خير هجي. ادي رادل جي جوڙي توهان سان ماشاءالله واه جو ٺهي ٿي سبحان الله. واه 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 ائين رکندو هجين ته ڪيئن رنگ لال لڳندا هجن فونڙي ڪئي هجئي. اسين توهان جو پروگرام روبرو ڏسندا هجون. واه واه پوء ڳالهه وڻندي هجئي معنيٰ انهيء ڪري واه واه ڪري ڇڏي هجئي قرب اوهان جا هجن. ها ها بلڪل بلڪل توهان جي جوڙي ماشاءالله ٺيڪ ٺاڪ هلي پئي. بس اهو مالڪ سائين جو ڪرم هجي جو اوهان سڀ پسند به ڪندا هجو محبتون ۽ به ڏيندا. فون ڪال به ڪندا هجو قرب اوهان جا. ها سائين مهرباني او فقير جو ڪلام ٻڌاجو عارفاڻو ڪلام به. حاضر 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 وڏي حاضر مهرباني. حاضر ادا سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو جيڪي جيڪي به اسان کي فون ڪال ڪندا هجن حال احوال ونڊيندا هجن ۽ اسان کي پسند ڪندا هجن انهن سڀني جا قرب هجن انهن سڀني جون مهربانيون هجن. ساٿ هجي. هلو. ڌپائي هجي. هلو السلام عليڪم نمستي. نمستي. وعليڪم سلام نمسڪار هجي ڀائو حيدر ڇا حال هجي خوش چاڪ چڱا ڀلا هجو. ادي الحمدلله بلڪل خوش هجون توهان خوش هجو چاڪ ٻيو مڙئي خير هجي ادا رامو توهان جا ڪهڙا حال هجن. مان ٺيڪ هجان ادا صفا. اسان جا سڀ خير لڳو پيو هجي ٻيو ڪو حال احوال ڏيندو هجين. بس ادي هينئر واڌ ڪئي آهي بس هينئر ٿورو گهڻو جيڪي سونفن وڏ جنهن کي چئبو آهي انهن جو لابارو ڪيون پيا. سونفن جو لابارو ڪندو هجين. جي ها ادا سونفن جو لابارو ڪندا هجون هاڻي پچي ويا آهن انهن جو لابارو ڪندا هجون. سونف گهڻا ڪيا هجن سونف. ٻه ايڪڙ ٻه ايڪڙ معنيٰ 4 جريب. اهو سير کن ته سونفن جو ڏيندو هجين ته يار کائيندو هجان هاضمو صحيح نه ٿيندو هجي. بلڪل بلڪل صحيح آ. صحيح ها اهڙي ڪندو هجين جهڙو معنيٰ بخار وٺي ويو هجئي. نه ادا ڏيندو هجان ڏيندا هجان اهڙي ها ڳالهه نه صحيح آ هجي جان نه. اي ابا کڻ نه. توکي ڀائو هيتر ڳوليندا ڪٿي هجون جو تون اهو اسان کي ڏيندو هجين. अदी मुंहिंजे मतिलबु वेझे वेझे तव्हां ख़ुदाबाद अचो न, ख़ुदाबाद जावी मस्जिद वॾी न आहे, उते तव्हां पहुचंदा हुजो, पोइ खां पुछंदा हुजो हैदर भजी किथे आहे, तव्हांखे ॿुधाईंदा हुजा। हा बसि जॾहिं वरी उते ऐं असां वरी हो हो हो, जॾहिं असां उते पहुचंदा तॾहिं तूं वरी लाहूत बीठो हुजे। हा न पोइ वरी हुकुम न ख़राब ईंदो थींदो हुजां, न ईंदो हुजां, तव्हां मूंखे ॿुधाईंदा हुजो, मां न ईंदो हुजां। बसि साईं तोखे ॿुधाईंदा हुजो। हाणे साईं असीं अमन पुलिस में फोन त करे हुजूं ईंदा कोन जो हुजूं, राब्तो। पोइ त भाऊ असुल न लभंदो हुजे। हा बसि न न, ईअं न थींदो हुजे, महिमान नवाज़ हुजूं। तव्हां ख़ुदाबाद अची पुछा कंदा हुजो त हैदर भजी जो छा माहौल आहे, कीअं आहे, हर को तव्हांखे ॿुधाईंदो हुजे त हैदर कीअं महिमान नवाज़ आहे या न आहे। हा बा वॾी महिरबानी, पर पहिरियां सौंफ लुणी ऐं छाणींदो त हुजी त पोइ त भला ईंदा हुजो न। न न, उहो आहे मतिलबु वापार कंदासीं, ॿ ॾींहं सुतंदा, हुन खां पोइ वरी थ्रेशर हणंदासीं, थ्रेशर खां पोइ हुनखे छाणी कंदासीं, हा यार छाणी करे पोइ वरी बाज़ार में विकाइबो। तव्हां जॾहिं जीअं अचो, अचनि अचो। वॾी महिरबानी हुजे। इहो कुर्ब हुजनि, सभिनी खे सलाम ॾींदो हुजे। पोइ वरी इहे सौंफ घोटे कोन्हे जो पाणी दिलो भरे रखंदो हुजे, राधुली पीअंदी हुजे, को दिमाग़ कमु कंदो हुजेसि। सौंफनि जो पाणी, हा? सौंफनि जो पाणी पीअंदी हुजे न दिमाग़ उहो पीअंदी हुजे, ईंदो किथां हुजे, किथां ईंदा हुजनि। इहो हैदर भट्टी जो चयो हुजे। ओबासी ॾींदो हुजे। हा ओबासी ॾेई उन खां पोइ ॿाह ईअं फेरांदी रखी निंड कंदो हुजे, हैदर जे आसरे हलो हुजे। पोइ तुंहिंजे आसरे ते अकेले घणा साल थिया हुजनि, मूंखे चयो हुजे कणक हलो। रखी हुजे तुंहिंजी। अस्सलाम वालेकुम। वालेकुम वालेकुम सलाम। सलाम। अवा केरु कहिड़े शहर खां बा? अवा काज़ी अहमद खां बशीर अहमद ज़रदारी। अबा छा हाल हुजे? ठीकु हुजे, चङो भलो, तबियत बहार हुजनि? खैर अमन त्यार, तूं ख़ुशि आहीं? सभु ख़ैर आहे। बुखार छॾे हुजे कीअं भला? बुखार छॾे वियो आहे, तबियत हींअर सही आहे माशाअल्लाह। वाह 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 वाह, माना तबियत सही, पर तबियत सही थी हुजे, पर गर्मीअ ॾांहुं वधी हुजे घटि थी हुजे? गर्मी वा वधी आहे कल्ह खां वठी। कल्ह खां वठी तो गर्मीअ खां ऐं पंहिंजो हो त बचाव काज़ी कंदा हुजो। अहमद नवाब शाह गर्मी जो गड़ो हुजे। गरम आहे गरम। हाओ हाओ, गर्मीअ खां बा बचाव कंदा हुजो, पाणी पीअंदा हुजो, मशरूबात पीअंदा हुजो, जेके गर्मीअ खां बचाव ऐं जा ॿियो इहो हुजनि। जेको झोलो हले न खां पाण खे बचाईंदा हुजो। हा लीमा बाग पंहिंजो आहे, लीमा बीमा पीऊं पिया। हा न न, भलो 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 हुजे। फसल वसल बि हाणे भला थिया हुजनि, इन करे लीमा पीअंदा हुजो बाबा, इहो ॿिया बि मशरूबात पीअंदा हुजो, पर गर्मीअ खां पाण खे बचाईंदा हुजो। वॾी महिरबानी हुजे अव्हां सभिनी फोन कयो। काज़ी अहमद वारनि खे सलाम ॾींदा हुजो, कुर्ब हुजनि तव्हांजा, मोहबतूं हुजनि तव्हांजूं। हाणे मां बि हिते चवां त कांडेरनि जी का भित ॾींदो हुजां, पोइ उतां खां हवा जेका थोरी अचे, पोइ उनखे थोरो छिटकार ॾेई छॾ। को छिटकार वण बि पोखींदो हुजे, को वण वण को पोखींदो हुजे, जंहिंजी का हवा कंहिंजी टारी ते माण्हू वेहंदो हुजे। जिथे तूं हुजी उते न वण फुटे न को पखी अची वेही सॼो साव ॾींहुं हिन कंदो घर हुजे। खां ॿाहिरि वण जे हेठां वेही वक़्तु पास करूं, हिन भूंगी जे भरिसां हिकिड़ो वण हुजे त सुकून में माण्हू वेठो हुजे। तूं ऐं सुकून करण ॾी ज़िंदगी में। न तोखे राधुल कहिड़ी तकलीफ़ ॾींदी हुजे। वण खे न राधुल खां तोखे जेका तकलीफ़ हुजे उहा तूं हिते ॿुधाए छॾींदो हुजे। वण खे बि पाणी ॾियणु खपंदो हुजे। हींअर सिंध में सभु माण्हू वण पोखण खां तप हुजे, तो वांगी ऐं साॻी वण ॻाल्हि हुजे। न हुजनि तॾहिं त असां वटि अहिड़ी गर्मी थी हुजे, न त अॻे किथे हुजे अहिड़ी गर्मी, हे त बसि हे तारू तपियो वेंदो हुजे, माण्हू जो ॿाहिरि निकिरण खां न रहियो हुजे। हाणे वण माण्हू पोखे त वणनि सां ज़िंदगी हुजे ऐं वण। वाह वाह, सुहिणी ॻाल्हि लॻी पई। हलो। अस्सलाम वालेकुम चाचा। वालेकुम वालेकुम सलाम। सलाम। भाइटिया वाह, कहिड़ो भाइटो हुजे असांजो? साईं भाइटो मोहम्मद असलम वजीर मिठी थरपारकर। छा हाल हुजे? वाह ठीकु हुजो, चङा भला, तबियतूं बहार? अल्हम्दुलिल्लाह, अल्लाह जो फज़ल सभु ख़ैर आहे। वाह वाह। तव्हांजो प्रोग्राम ॾिसूं पिया। वाह वाह। मिठ तमामु जी जी मिठी जी प्रोग्राम आहे। जी जी। मिठी जी मुंद मौसम आहे बा, कीअं हुजे? हा मिठी साईं हींअर 45 जे आसपास आहे, कल्ह खां वठी। 45 जे आसपास लॻी पई हुजे। हा बिल्कुलु, गर्मी सफ़ा हू वारी गर्मी आहे बाक़ाइदा साईं। पोइ त माना हो कलाम सही हुजे, तड़पे ताड़ो जीअं जीवन असांजो ईअं। बिल्कुलु बिल्कुलु बिल्कुलु। हा इहो मूं झूंगारियो हिकिड़े प्रोग्राम में साईं। हा इहो थोरो अॼु त झूंगारींदो हुजे। यार इहो मुंहिंजो इहे लफ़्ज़ मूंखे ॾाढा वणंदा हुजनि। हा हींअर मूंखे उनजा ॿोल एतिरा यादि कोन आहिनि, पर तव्हांखे थोरो झूंगारे ॿुधायां थो। हा ॿुधाए ॿुधाईंदो हुजे, ॿुधाईंदो हुजे। तड़पे ताड़ो जी जीवन असांजो वाह। जीवन असांजो ايترو آهي في الحال مصراعون ياد ڪونه آهن. جوڳي نه ڪنهن جا مٽ. جوڳي نه ڪنهن جا مٽ. لال پاڙو جي جيون اسان جو جيون اسان جو تر تي تاڙو جي جيون اسان جو جيون اسان جو. ابا اهو تاڙو پکي ڀلا ڏٺو هجئي؟ ها سائين تاڙو باقاعده جيڪو آهي اهو جڏهن بارش جي موسم ويجهي ايندي آهي نه تڏهن باقاعده تاڙو ڳالهائيندو آهي ۽ تاڙي تاڙي هو تات مند مڙئي مينهن جي. هاء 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 واه واه. ها اهو ٻاٻيهو ٻاٻيهو به جيڪو آهي اهو برسات لاء واجهائيندو آهي. هائو. ها ٿر جيئن ڀٽائي فرمايو ته مر لڳي لوء، ٿر ٻاٻيهو ٿي مران. ٿر ٻاٻيهو ٿي مران. واه واه سهڻي ڳالهه ڪئي جي پروگرام کي ڏسندو هجين معنيٰ رنگن کي ڏسندو هجين. بلڪل بلڪل ادي کي به سلام. وعليڪم السلام. ڳالهائڻ تمام گهٽ ٿيندو آهي پنهنجي ڪچهري ٿيندي آهي ته پوء وري ادي سان به ڪجهه ڪچهري ڪري ڇڏيون. ها ها ٻڌندي هجي اها ٻڌندي هجي وات پٽيو پيو هجي ته ٻاٻيهي جيان ڳالهائيندي هجي. ادا ڇا حال هجي خوش هجو. الحمدلله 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 ادا جي شادي ڪانه ڪرائي. چوي ادي جي شادي نه ڪرائي هجي نه شادي ادا هاڻ ڪهڙي هن جي شادي ٿيندي هجي ڏند کائي وڃي چپن سان لڳو هجي هاڻ شادي ڪندو هجي. نه نه شادي ڪندو ڪندو شادي بلڪل ڪندو هاڻي اڃا ننڍو نيٽو آهي شادي ڪندو. نه نه ڪيئن شادي ڪندو هجي راڌل جي هوندي شادي ڪندو هجي اهڙو هي به ڀلو نه هجي ئي. ها پر صحيح آهي نه ٻه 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 صحيح آهن ٻه معنيٰ ته ٻه آپشن صحيح آهن هڪڙو آپشن خراب آهي. نه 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 ڀائو اهو ڀلي اهو جيڪا هجي نه ڳالهه پاڻ نه مڃيندا هجون هي وري خوش ٿيندو هجي شادي ٿي ڳالهه تي. ها بس ائين به ٺيڪ آهي جيڪڏهن وقت سٺو هلي پيو انڊراسٽينڊنگ پاڻ ۾ سٺي آهي ته پوء ٺيڪ آهي پوء خير هروڀرو ضرورت به نه آهي. ٻن ۾ به انڊراسٽينگ ٿي سگهندي هجي. نه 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 ڀائو اها صلاح ئي نه ڏيندو هجي. ها ۽ هڪڙي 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 مياڻ ۾ ٻه پنهنجو هڪڙي ڪمان ۾ ٻه مياڻون ڪونه مائينديون. هائو هائو اها ته ڳالهه هجي نه. ها ۽ ٻن ٽارين تي جيڪو ماڻهو چڙهندو آهي نه اهو ان جو انجام خراب ٿيندو آهي. اشارا اشارا نه ڪندو هجين ادا شادي جي ڳالهه نه ڪندو هجين ٻيو خير هجي ٻچڙا ٺيڪ هجنئي. الحمدلله الله جو فضل سڀ خير الحمدلله الحمدلله توهان جون دعائون آهن. وڏي مهرباني وڏي مهرباني سڀني گهر ڀاتين کي ٻچڙن کي مٺي وارن کي سڀني کي سلام ڏيندا هجو. تون به ڪرائي. تون جي وري شاديء تي معنيٰ وات پاڻي ٿي پوندو هجي جهڙو آچار ڏٺو هجئي يا ليمو ڏٺو هجئي يا انبڙي ڏٺي هجئي هي هيئن وات مان پاڻي ڳڙي پوندو هجئي. تون به کڻي. واڇون نه ٽيڙيندو هجين. تون به کڻي وڏيء جو ڪردار ادا ڪندي هاڻي هجين. بس ڪندو هجي ٺڪري هڻندي هجي ٻه ٽي ڏينهن نه ڳالهائيندو هجين. شفقت رکندي هجين راملي جي مٿان. خاموش. شفقت معنيٰ تون سکي. شفقت رکندي هجي اهڙي سڀ. سان هجي. هي نه ڪاڏي ڀڄندو هجين. منهن ڪندو ڀلا هاڻي شفقت تو ۾ رهي نه هجي. شفقتون هاڻي هن جي مٿان وري ماڻهو شفقتون رکندو هجي. معنيٰ تنهنجي شفقت. ڪهڙو تنهنجي آئون ڏاڏي هجان. نه گهر جي وڏڙي هجي معنيٰ. نه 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 ڪائي وڏڙي نه هجان. پوء ماڻهو ٻاهران اچي او مائي وڏي جي ڪران راملا. جي ڪران مائي وڏيء جي هٿ ۾ هجي ڏوئي پوء ته رامڻ جو ڀڄڻ ڪير ڏسندو هجي. بس خير هجي ڏوئي کائي به وڃي چڙهندا هجون خير هجي ڏوئين سان ڪهڙا ليکا. ها اهي ڏوئيون کائي کائي ته ايڏو ٿيو هجين. پوء هاڻي ڪهڙا ڏوئيء جا ڪهڙا جوان هجين مڙس ماڻهو هجين ائين به تنهنجا. ڏوئيون کائڻ ته ڪم هجي نه. پر جنانيون وري به ڏون هجن. ها جنانيون ڏون هجن پوء زندگي جون چار نه هجن. ٻه هجن پوء چار نظر اچن معنيٰ. نه نه چار نه هجن. نه خير حالي حالي ته اهو رکندي هجي ڪو شفقت جهڙو هٿ. پوء پنندو هجي. ته خير هجي. ها جناني ڪلهي تي هٿ رکندي هجي پوء ملڪ ۾ پنندو هجي. اهي ته نه هجن صلاحن تي نه هلندو هجي. ڀلا جي. چريا. ڀلا جي کڻي تون به شفقت رکندي هجين ته نه نه ضرورت نه هجي شفقت مان رکندي هجان. माना दिल में साड़ रखी, कीनो साड़ जी का ॻाल्हि न हुजे, हो इहो कमु न थींदो हुजे। कीनो रखी, इहो कमु न थींदो हुजे, इहो यादि रखे छॾींदो हुजे। हे मग़ज़ मां पंहिंजे मां ॻाल्हि खे कढी ॿाहिरि उथले छॾींदो हुजे। ओ तड़पे ताड़ो जी, ऐं भित में चकू विझंदो हुजे। जीवन असांजो ग़मगीन थी पियो हुजे। जीवन असांजो जोगी न कंहिंजा मिट, जोगी न कंहिंजा मिट। हेॾां थींदो हुजे, वॾो असुल हीरो थींदो हुजे, जहिड़ो अंजुमन वञी हाणे हो वण खे भाकुर विझी ऐं कलाम ॻाइण लॻी हुजे। वॾो हीरो थींदो हुजे। ओ लालण लॼाड़ो थी, जीवन असांजो ईंदी हुजे, ईंदी हुजे, ईंदी हुजे। सो वरी वञी हो न भित खे केॾां भाकुर विधो हुजे। बस कलाम कुसूं ॿियो हाणे कहिड़ो भला। या तूं एक्टिंग कंदो हुजे। इहा हक़ीक़त हुजे, हक़ीक़त। हक़ीक़त कहिड़ी हुजे? त इहो माना ॾुखा हुजे। हक़ीक़त इहा हुजे जेको पंहिंजी जनानी सां बीठो हुजे न, पोइ ॾुखो हुजे सुखो हुजे, माण्हू पंहिंजे घर में पंहिंजी जनानी सां ख़ुशि रहंदो हुजे। हक़ीक़त जिन ॿ शादियूं कयूं हुजनि रामण, उन्हनि खां वञी पुछंदो। उन्हनि खां पुछण जी ज़रूरत ई न। तौबा जारी जारी। इहे त हाणे हिकिड़ीअ सां बि जारी हुजे, हाणे पोइ इहो तूं छा थई? ईअं न हुजे न। हा हा, पोइ ॿ शादियूं माना पोइ हितां खां घिसी कंदो हुजे, पोइ हलियो वेंदो हुजे। हाणे तूं खणे कुझु बि चवंदी, तूं ड्रेजारींदी हुजे मूंखे, तूं ईअं ड्रेजारींदी। भला शौक़ पूरो करे ॾिसंदो हुजे, शफ़क़त रखंदी हुजे। राधुल वेंदी हुजे पंहिंजे माइटनि, पोइ तूं इहो शौक़ पूरो कंदो हुजे। पोइ इहो किस्त मज़ो न। जॾहिं तोखे माना लॻंदी हुजे न, पोइ वरी राधुल ईंदी हुजे। मां अन किस्त में विसोड़ो न करणु चाहींदो हुजां। पर राधुल इहो कमु कंदी न हुजे। रामण शादी कंदो हुजे, राधुल पंहिंजी टिकट वठंदी हुजे। मुंहिंजे न जेका हुजे ज़िंदगी में ईअं जुदाई क़बूल न हुजे। मूंखे वरी जुदाई क़बूल हुजे न, इहो सही न हुजे। सो हाणे इन जुदाईअ ते को कलाम हलाए छॾूं, बाक़ी ज़िंदगीअ में जुदाई अबा छो छॾींदो हुजे। सो हाणे वरी भलो हिकिड़ो कलाम हुजे, इन खे अव्हां ॾिसंदा हुजो, उन खां पोइ वापसि ईंदा हुजूं। हा हा, बाक़ी हिन जी ॻाल्हि त ॿुधी ॿुधी हुनखे का ॻाल्हि सम्झ में ईंदी न हुजे। तकरार ईंदे वेंदे। रोज़ तुंहिंजो राहूं निकिरियो सॼण निहारियां, निहारिया हट हट चवी हमेशा हर वार ईंदे वेंदे, हट हट चवी हमेशा हर वार ईंदे वेंदे। एॾा न कर असां ते आज़ार ईंदे वेंदे, कावड़ मलाल ताना तकरार ईंदे वेंदे, कावड़ मलाल ताना तकरार ईंदे वेंदे। ईंदे वेंदे, कावड़ मलाल ताना तकरार ईंदे वेंदे। महबूब मुर्तज़ा खे नज़रे करम थी घुर्जे, महबूब मुर्तज़ा खे नज़रे करम थी घुर्जे, कॾहिं खिली करियो का खींकार ईंदे वेंदे, कॾहिं खिली करियो का खींकार ईंदे वेंदे। एॾा न कर असां ते आज़ार ईंदे वेंदे, कावड़ मलाल ताना तकरार ईंदे वेंदे, कावड़ मलाल ताना तकरार ईंदे वेंदे। हा छा हुजे हो हो ॻाल्हियूं अहिड़ियूं करे छॾी, वरी उन खां पोइ वरी हिते कलाम कुथंदो हुजे, कावड़ मलाल ताना तकरार ईंदे वेंदे, हे सभु तूं पाण कंदो हुजी। तकरार कॾहिं बि तुंहिंजो ख़तमु थियण वारो न न न हुजे। अहिड़ियूं ॻाल्हियूं पोइ माण्हू पंहिंजी ज़बान मां पंहिंजी छो कढंदो हुजे। ओहो ईअं त चवंदो हुजां त बाबा शफ़क़त भरी माण्हू ज़िंदगी गुज़ारींदो हुजे, माण्हू जेको हुजे ॿिए जी ॻाल्हि त न हलंदो हुजे, ॿिए जे लाइ आसानी पैदा कंदो हुजे। हा हा, ॿियनि जे लाइ आसानियूं पैदा कंदा हुजूं, भले पंहिंजे घर में जेको हुजे बाहि ॿरंदी हुजे, हुजी निभागो, गिलास दिले में किरी पियो हुजे, निभागो हुजी, ऐलान कंदी हुजे, ओ बा पाड़िया रहो, असांजो गिलास दिले में किरी पियो हुजे, गिलास दिले में किरियो हुजे, करो दरिया ऐं समुंड में किरियो हुजे, हथ विझी कढंदो हुजे, ओ गिलास ॿुॾी वियो हुजे हुनखे, पोइ हीअं कंदो हुजे, टोबा घुराईंदो हुजे, टोबा। हाणे हिनखे कीअं माण्हू ईअं कढंदो हुजे हिनखे, हा परे थींदो हुजे। अॼु दिले खे भञी न, दिमाग़ ख़राब हुजे, दिले खे भञ गिलास त कढ, न थींदो हुजे, ईअं हुजे, तो वरी कमु उहो कयो हुजे, तो ओ फाथी हुजे, मुंढी जेको हुजे, उठ जी त उनखे देगड़े जो मुंहुं न वढो हुजे, उठ जी मुंढी वढे छॾी हुजे, माना हेॾो लखनि जो नुक़सान चरियो हुजे, दिमाग़ ख़राब हुजे, हिन मां हथ विझी कढबो हुजे या वरी दिलो भञिबो हुजे, पाणी ख़राब थींदो हुजे, हथ न विझंदी हुजे, वरी ॿियो भरींदा हुजूं, न न न दिल पाणी ख़राब थींदो हुजे, मां अॼु चवंदो हुजे, हे मुंहिंजी ॻाल्हि ॿुधंदो हुजे, अकुल जी ॻाल्हि मां किथां परे भरण वियो हुजां, मट भञण सां कहिड़ो फ़र्क़ु पवंदो हुजे, पोइ मां विझंदी पाणी ख़राब थींदो हुजे, जरासीम पवंदा वरी हुजनि, ॿियो भरींदा हुजूं, मां नौकर न हुजां तुंहिंजो, हेतिरो परे वेंदो हुजां, एॾो परे वञी भरण, अहिड़ी गर्मीअ में हींअर कांव जी अखि निकिरंदी हुजे, फ़क़ीर वेंदो हुजे दिलो खणी भरण, कमु अहिड़ो करे छॾो हुजे, हा मतां हिन में ॿाह विधी हुजे, अबा पाड़िया रहो, का किरे न, को टोबो को इहे हुजनि, ईंदा हुजनि, असांजो गिलास हिन में ॿुॾी वियो हुजे, इहो कढी ॾींदा हुजो, अकुल तोखे बि वॾो हुजे, छो हाणे हे ज़मानो राज छा चवंदो हुजे, छा चवंदो हुजे, अदा हाणे गिलास जे लाइ टोबा ईंदा हुजनि। दिले में केरु लहंदो हुजे अंधी। हलो, अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम हुजे अदा, केरु कहिड़े शहर खां अदा? मोहम्मद उर्स भट्टी, करमपुर सेवण। साईं छा हाल हुजे भट्टी साहब? ख़ुशि हुजो, चङा भला, तबियतूं बहार? अल्हम्दुलिल्लाह, दुआ शुक्र आहे, तव्हां ख़ुशि आहियो, चङा भला, ख़ैर लॻो पियो आहे? सभु ख़ैर लॻो पियो हुजे साईं, अव्हां जे मालिक साईं ख़ैर कंदो हुजे। रब साईं ख़ैर कंदो। गर्मी ॾाढी आहे। खाओ किबला, गर्मी जाम हुजे, बसि इहो गर्मीअ खां बचाव जा मशरूबात पीअण खपंदा हुजनि। उहे असां पीअंदा हुजूं। मशरूबात पीऊं पिया, अधी राति आहे, ख़ुशि आहे। उहा साईं ज़िंदगी में कॾहिं ख़ुशि थियणी हुजे। ख़ुशि हुजां, ख़ुशि हुजां, ही मिड़ई जेको हुजे न, चवंदो हुजे ज़िंदगी में ख़ुशि न हुजे, रात लाइ ख़ुशि वेठी हुजे, तव्हां ख़ुशि हुजो। अल्हम्दुलिल्लाह, दुआ आहे असां त तव्हां ॿिन्ही खे ख़ुशि हुजण था ॾिसूं। हा भाई, ईअं करा, पर सर हिकिड़ो मसइलो थी वियो हुजे साहब। जी जी। दिलो परे खां भरे आयो हुजां, कंगणी वारो गिलास रखियो हुजे, उहो दिले में अंदरि हलियो हुजे, हाणे चवंदो हुजां त टोबा घुराए हिन गिलास खे कढाईंदो हुजां। जी। पोइ हाणे गिलास ॿाहिरि कीअं ईंदो हुजे? वक़्त जा ॾाह हुजो अव्हां। سائين اهو ٽوپن گهرائڻ جي ضرورت نه آهي اڌي رات آئي بس فرسٽ ڪلاس آ اها ڪڍي ڏيندي توهان کي. اهو پاڻي ۾ هٿ وجهندي هجي پاڻي ۾ جراثيم مان ڏاڍو پري کان دلو ڀري آيو هجان توهان منهنجو انصاف ڪندا هجو وقت جا توهان آفيسر ڀلا رهيا هجو. پوء بس سائين ڏسون ٿا اهڙا ٽوپا ملي ويا ته توهان کي ٻڌايون ٿا. بس ٻيو زندگي ڪيئن گذرندي هجي وقت ڪيئن پاس ٿيندو هجي. الحمدلله وقت سٺو پاس ٿئي پيو اسان کي گانو ٻڌايو شيدي بادشاهه هم بادشاهه. بس اڄ اهو رنگ اوهان جي لاء رکندا هجون حاضر. وڏي مهرباني وڏي مهرباني سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن توهان جا. وڏي مهرباني هجي. هي ٿورو ائين ته ٿيندو هجي روشني ڪندو هجي. هن ۾ منهن نه وجهندي هجين پنهنجو. ڏسان ڪهڙو پاسي ڏي هجي. پر ادلي هن ۾ تنهنجو منهن ويندو هجي هليو ائين نه هجي هن ۾ هلو. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ها چمبڙ کان اشرف لغاري. حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا. ها توهان ٺيڪ هجو سڀ خوش هجو. سڀ خير لڳو پيو هجي ادا اوهان ڏي خير هجي رنگ ڏسندا هجو ڪيئن لڳندا هجن. الحمدلله شڪر آهي الله جو سڀ بهترين پروگرام بابا بهترين پروگرام تڏهن ته توهان ڏي ڪال ڪئي آهي بابا. اڙي ڏيندا هجن. ابا ڳوٺ راڄ سڀ ٺيڪ هجي. ماشاءالله ماشاءالله شڪر آهي الله جو. سڀني کي سلام اسان سان ته ڏيندو. وڏو آزار ٿي پيو هجي مٽ ۾ جيڪو هجي گلاس ڪري پيو هجي هاڻ اسان سورن ۾ هجون. ادا او ادا. سهرو ٻڌايو سهرو ٻڌايو. ضرور او ادا. او. دلي ۾ گلاس ڪري پيو هجي ٻڏي ويو هجي هاڻي انهي کي ڪڍندا ڪيئن هجون. ها دلي ۾ گلاس ڪري پيو هجي ٻڏي ويو هجي هاڻي ان کي ڪيئن ڪڍندو هجي. بابا ڀڃي ڪڍنداسين ڀڃي ڪڍنداسين. ۽ مون اهو چيو هجي هيء مڃيندي نه هجي عقل نه هجيس. معنيٰ اهو به تو وانگر عقل جو معنيٰ سمجهه کوٽ وارو هجي. مون ادا اهو چيو. ڪم ته هارو ٻيڙو هجي جو ڏاچي جي معنيٰ منڍي ڦاسي پئي هجي چونري ۾ ته ڏاچيء جي منڍي ڪپي ڇڏي هجن چونريء جي نه ڪپي هجن. واهه ري ادا واهه جو عقل هجيو. وڏي مهرباني هجي ادا وڏي مهرباني مون بيهه کي ڏيندو هجي مان هن سان ڪڍندي بيهه هجان. نه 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 بيهه. وري ڇا ڪندو هجين. تون ڇڏ اڄ مون کي دماغ پنهنجو هڻڻ ڏيندي هجين ته مان ڪنهن نه ڪنهن سوچ تي وڃي هاڻي پڄندو انهي هجان. سان نڪرندو هجي. ها ڪنهن نه ڪنهن حساب سان وڃي مان هن کي پڄندو هجان. هيء جيڪو هجي. معنيٰ هي انبڙيون پٽڻ جي انگوڙي ٺاهي هجي. ها ها هاڻي پري ٿيندي هجي هن کان. او الائي ڪٿي صفا هيٺ تري ۾ هليو ويو هجي. هاڻي تون به ڪڍندو هجيس تري ۾ ويو هجي. هلو. تنهنجي پيٽ ۾ ويو هجي. ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا جهل مگسي شهر کان ڀاء. ابا جهل مگسي وارا نالو ڇا هجئي. نالو سائين محمد انور مگسي. ٻيو خير هجي پروگرام کي ڏسندو هجي ڪيئن رنگ لڳندا هجن ادا. ها ادا سڀ. هو گلاس جيڪو هجي هو مٽ ۾ ٻڏي ويو هجي هن جي پريشاني ۾ هجون. راڌا سان اسان ڳالهائڻو آ بابا پروگرام ڏاڍو ڀلو آ. ها ها ادا ڳوٺ وارن سڀني کي سلام چوندو هجين. وو ڳوٺ وارن کي سلام چوندو هجي ادا وڏي مهرباني هجي لک ٿورا. ڪڍي گئي هجان رامڻ ڪڍي گئي هجان مبارڪ هجئي ها مبارڪ هجئي. تو هٿ وڌو هجي هٿ هجي هٿ منهنجو آلو ئي نه ٿيو هجي هيڏي ڏسندو هجي. نه نه هٿ آلو ته نه ٿيو هجي. نه هيڏي ڏس تون آلو ئي نه ٿيو هجي. پوء هي ڪيئن پاڻ ئي مٿي هجي آلو ئي نه ٿيو هجي هٿ مان عقل مون کي هجي توکي نه هجي هاڻي چپ ڪري ويهندو هجي. نه پوء گلاس پاڻ ئي مٿي چڙهي آيو هجي. ها علامت ٿيو هجيس جن هجيس پاڻهي چڙهيو هجي مون پنهنجو دماغ وڙهايو هجي هيئن هوريان هوريان پاڻي کي. هلو. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ادا. مان ڊيرا مراد جمالي کان پيو ڳالهايان. ادا نالو پنهنجو ٻڌائيندو هجين. گلشير عمراڻي. ڇا حال هجي ادا ٺيڪ هجي چڱو ڀلو هجين ڊيرا مراد جمالي وارا سڀ ٺيڪ هجن ادا. امن خيريت ٽائيٽ لڳي پيو توهان خوش هو ٽائيٽ. سڀ خير لڳو پيو هجي ڪيئن پروگرام لڳندو هجي مهراڻ ٽي وي جا رنگ لڳندا هجن. جي. رنگ ڪيئن لڳندا هجن پروگرام ڪيئن لڳي. پروگرام صحيح پيو هلي. واه واه زبردست سڀني کي سلام ڏيندا هجو اوهان وٽ گرمي ڪيئن هجي. وڏي مهرباني هجي لک ٿورا. قرب اوهان جا محبتون اوهان جون وري ڪري پيو هجي. بس اهو به تو وانگي هجي معنيٰ هڪڙي ضد تي هجي. هاڻي هاڻي هيئن ڪندو هجي. ها. هاڻي ٻيو وٺي ايندو هجي. ڇا؟ گلاس مٽ. هاڻي وري گلاس ٻيو وٺان، وري دلو ٻيو وٺان، پوء اها ڇمائي ته منهنجي ان اهي فضول خرچ ۾ وڃي. وڏي تنهنجي هجي جيڪا اسان فضول هاڻي مان خرچ اهي ۾ فضول خرچ ڪونه ڪرايان هاڻي اڳي ڪهڙا فضول ڪرا هجنئي. تنهنجي ڪري هاڻي هڪڙو دلو ۽ گلاس نه سنڀالي سگهندي هجين. اڙي نڀاڳا ان ۾ وڌو تو هجي مون وڌو هجي. ٻيهر ڪنهن ڪرايو هجي. ٻيهر وري هن کي ڇڪ ٿي هجي. هلو هلو ادا ڪير ڪهڙي شهر کان ادا. استاد محمد بلوچستان کان واه. ابا نالو پنهنجو ابا استاد محمد وارا. ولي داد جمالي واه. ابا ڇا حال هجي ٺيڪ هجي چڱو ڀلو. خوش ٻيو ٻيو خير آ ڇا آهي توهان رهندا وڙهو ٿا سائين وڙهو ته نه سهي پاڻ ۾. ابا وڙهندا بس ٺهي آ جو گلاس ڪري پيو هجي دلي ۾ ٻڏي ويو هجي يار. نه نه ڪڏهن ته ٻڏي ويندي وري ماني ڪير ٿي پچائي. نه بس ماني هونئن وري ڪڙها سين لولا کارائيندي هجي مون کي. ادا کائيندو نه هجي تڏهن اهڙو ٿيو هجي گنڊي جهڙو. ادي هن کي ڏي مان راندون ڪيم وري پارت هجي هي. بس پارت توهان جي چوڻ تي به آهي جي ائين هجي ته پوء پارت ڪهڙي ڪندي هجانس ادا اڃا ڇا ڪندي هجان. شفقت شفقت رکندي هجي. آڍيندي هجانس سوٽريندي هجانس پوء تنجي مکي پوء سمهاريندي هجانس. ادي ڇا چئون ٿا توکي انهي ڪري ته تنهنجي پارت وڏو ڪيان ٿو مان. هائو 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 منهنجو ڀاء هجي تون سمجهندو هجي هي نه سمجهندي هجي ڀاء. سمجهي ٿو سمجهي ٿو ماني تي نويڙو وري پاڻ هونئن ڀلي جنگ هلي ڪيو. ها سڀ سڀني کي سلام منهنجا ڀاء سڀني کي قرب سلام اوهان جا وڏي محبتون مهرباني اوهان جون. وڏي مهرباني لک ٿورا. تو به گلا کان نه مڙندو هجي. گلا ٻلا ڪندا هجن مان اهو ڪم ئي نه هجي. جيڪو فون ڪري منهنجي جناني ههڙي هجي منهنجي جناني ههڙي هجي منهنجي هيئن ٿيندي هجي مون لولو نه کاڌو هجي سڄو ڏينهن حقين جو ڪنرو چڙهيو پيو هجئي. هاڻي مائي تون سڄي هيئن هيئن ٿي ويندي هجين، ڇا ٿيو هجئي صفا هتان کان هيئن نٽ بلٽ وري هيئن وري وري سڌي ٿي ويندي هجين، ڇا ٿيو هجئي؟ ڇا ٿيو هجي چاڪ هجان. اڄ ته صفا رٻڙ جي گڏيء جھڙي لڳي پئي هجين، ڇا ٿيو هجئي؟ توکي ڇا ٿيو هجي؟ تون گلاس جو سوچيندي هجين. اهو وري مان پاڻهي ڪرتب ڪران دماغ هڻائيندي هجان. نڙيء ۾ خشڪي وٺي وئي هجي، هينئر پاڻي پيئڻو هجي مون کي. مٽ وات تي چاڙهيندو هجي. هائين صاحب نه. عقل هجي يا نه هجي. اڄ ڪلهه اسان جيڪو اصلي ڪم هجي اهو با. هلو با. ادا ڪير ڪهڙي شهر کان ادا؟ ميرپورخاص کان پيو ڳالهايان. ڏوگهيندو هج ڏوگهيندو هج. ادا نالو ڇا هجئي ڀاء؟ نالو منهنجو آهي سعود علي. ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا؟ ٺيڪ ٺاڪ توهان ٻڌايو. سڀ خير لڳو پيو هجي ڪيئن رنگ لڳندا هجن اڄ پهريون دفعو فون ڪئي هجيو ڏاڍي خوشي ٿي هجي. جي. وڏي سڀني کي سلام چوندا هجو ڀاء. وڏي مهرباني هجي لک قرب. هائو. هاڻي بس هاڻي توکي به ڏوگهو اصل ڇڏيندو ئي نه هجي سڄي ڪچ سڄي وات مان تون به ڦوهارا ڪڍندو هجين ڦوهارا. پاڻي ڏاڍو ڀلو هجي ٿڌو ٿي ويو هجي دلي ۾ نئون دلو لڳو پيو هجي. هاڻي گلاس ڪڍڻ جي سوچ ڪندو هجي. بس ان کي اڄ دلي مان گلاس ته مون کي ٻاهر ڪڍڻو هجي پوء دلي جو اڄ خير نه هجي. دلو ڀڃندو هجي ته پوء ڪٿان پيئندو هجي هينئر به ڀلا ٻڪ ۾ پيتو هجئي نه. ابا اڄ پروگرام جو وقت پنهنجي پڄاڻيء تي پڳو هجي. ۽ اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري سڀاڻي صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجون. پر ويندي ويندي جيئن سائينء چيو هجي ته ڪو گيت اسان کي ڀلو سو سيدي بادشاهه هم بادشاهه سڀني جي نانء ڪندا هجون. اسان کي اجازت ڏيندا هجو پر هيء گرمي هجي هن ۾ پاڻيء وڌ کان وڌ ۽ استعمال پنهنجو ڪندا هجو خيال صاف لازمي پاڻي رکندا پيئندا هجو. هجو. ها صاف پاڻي پيئندا هجو سڏ ۾ سڏ هجي. مهراڻ ٽي وي ۽ رامو راڌا جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي هاڻي ساٿ سلامت هجي سنڌ سلامت هجي پنهنجو خيال رکندا هجو اسان کي اجازت ڏيندا هجو وري اوهان سان گڏ هجون. ها ها پنهنجو رکان تون رڳو منهنجو هاڻي خيال تون رکندي هلندو هج هجين. تنهنجو خيال رکندي هجان. ها ها.